جي سڀ شيون غلط آهن. نبي ڪريم صلي الله عليه وسلم جي زماني ۾ ان شيء جو ڪو وجود ڪونه هو. عقيقي ۾ اهو ئي جانور ذبح ٿيندو جيڪو نبي ڪريم صلي الله عليه وسلم جن سيکاريو آهي. نبي ڪريم صلي الله عليه وسلم جن جي تعليم اها ئي آهي ته ان جي جاء تي ٻه ٻڪريون ذبح ڪبيون. معاشري ۾ اها غلط فهمي عام نظر ٿي اچي ته ماڻهو قرباني جي ڏينهن جو انتظار ڪندا آهن. پوء انهن ڏينهن ۾ قرباني ۾ پنهنجا حصا شامل ڪندا آهن بطور عقيقي جي. غلط آهي ۽ بلڪل غلط آهي. ته ڪجهه ماڻهو قرباني جي جانور ۾ عقيقي جو حصو رکن ٿا، ڇا ائين ڪرڻ جائز آهي؟ غلط آ ۽ بلڪل غلط آ. حديث ڪتاب بيهقي شريف جي اندر ڪتاب الضحايا جي اندر امام صاحب هڪڙو باب پورو قائم ڪيو آهي باب ما يعق عن الغلام اتي هڪڙي حديث آندي اٿئون ته اما عائشه صديقه رضي الله تعالٰي عنه جن جي ڀاء سيدنا عبدالرحمان بن ابي بڪر انهن جي گهر ۾ هڪڙو ٻارڙو ڄائو، پٽڙو پيدا ٿيو ته جيئن پيدا ٿيو هڪڙو خوشي جو ماحول جيئن هڪڙي فضا پيدا ٿيندي آهي اهڙي قسم جي فضا جڙي پئي ته في الفور بعض ماڻهن سيده عائشه صديقه رضي الله تعالٰي عنها جن کي چيو ته سيده هاڻي پنهنجي گهر ۾ ٻارڙو ڄائو آهي ڇو نه پاڻ عقيقي ۾ اٺ ذبح ڪيون ته سيده اهو جملو ٻڌي ڪري ڪهڙا جملا فرمايا پاڻ فرمايو معاذ الله الله جي پناهه. معنيٰ ايترو ته ان کي معيوب سمجهيائون جو فرمائڻ لڳيون ته معاذ الله، الله جي پناهه. پوء اڳيان فرمائن ٿيون ته ڪيئن اٺ ذبح ٿيندو؟ عقيقي ۾ اهو ئي جانور ذبح ٿيندو جيڪو نبي ڪريم صلي الله عليه وسلم جن سيکاريو آهي. پاڻ فرمايائون جيڪڏهن ٻارڙو ڄائو آهي ته هاڻي انهي جي جاء تي نبي ڪريم صلي الله عليه وسلم جن جي تعليم اها ئي آهي ته انهي جي جاء تي ٻه ٻڪريون ذبح ڪبيون. ته هاڻي انهي حديث مبارڪه جي روشني مان اسان کي معلوم ٿئي ٿو ته عقيقي جي لاء صرف جيڪي جانور نبي ڪريم صلي الله عليه وسلم جن مقرر ڪيا آهن انهن ۾ ئي قرباني ڪرڻي اهي باقي جيڪو ماڻهو خاص طور تي اسان وٽ اها غلطي عام آهي معاشري ۾ اها غلط فهمي عام نظر ٿي اچي ته ماڻهو قرباني جي ڏينهن جو انتظار ڪندا آهن پوء انهن ڏينهن ۾ قرباني ۾ پنهنجا حصا شامل ڪندا آهن بطور عقيقي جي. جي سڀ شيون غلط آهن. نبي ڪريم صلي الله عليه وسلم جي زماني ۾ ان شيء جو ڪو وجود ڪونه هو. صحابه جي زماني ۾ ان شيء جو ڪو وجود ڪونه هو. وجود ڇا بلڪه اهي ان شيء کي وڏي نفرت جي نظر سان ڏسندا ها. جيئن مون توهان جي سامهون حديث مبارڪه پيش ڪئي ته خلاصه ڪلام اهو آهي جو اهو عمل غلط ۽ بلڪل غلط آهي. ان عمل کان احتياط ڪجي. شريعت ۾ ان جي ڪا به گنجائش ڪانهي ڪا. جزاڪم الله خير. سبسڪرائب ڪريو ۽ بيل آئيڪن تي ڪلڪ ڪريو ته جيئن اسان جي هر نئين ويڊيو جو نوٽيفڪيشن ملي.